محفلاں ݙاڈھیاں چنڳیاں نے، جتھوں آوازاں آون درود و سلام۔ کیݙیاں رونقاں، جݙے ونڄو، کݙاہیں بتیاں کھڑیاں ٻلدن، کݙاہیں جھنڈے کھڑے لڳدن، کݙاہیں ذکر کھڑا۔ کیݙیاں رونقاں لڳیاں ہویاں سوہݨیاں، سوہݨے دے نام دیاں، او محفلاں ݙاڈھیاں چنڳیاں نے، جتھوں آوازاں آون درود و سلام۔ جہاں ذکر حبیب ہوتا ہے خدا بھی قریب۔ بے شک، کیا بات ہے۔ جہاں ذکر حبیب ہوتا ہے خدا بھی قریب ہوتا ہے، جو مناتا ہے محفل میلاد کی وہ بڑا خوش نصیب ہوتا ہے۔ کیا بات ہے۔ جسے چاہا در پہ بلا لیا، جسے چاہا در پہ بلا لیا، جسے چاہا اپنا بنا لیا۔ یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب کی بات۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہر بندہ مسیت چ آ نی سڳدا، ہر بندہ سجدہ اکھ رب کوں ݙے نی سڳدا۔ بے شک، بے شک۔ جیڑھے منہ کوں رب پیار کریندے، ہوں کوں در تے سݙ۔ بے شک۔ سمجھ آئی؟ جیڑھے منہ کوں رب، اے بݨائے رب منہ آپ۔ کیا بات ہے، کیا بات، کیا بات۔ درود پاک۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، یا رسول اللہ۔ خلافت، نعرۂ حیدری، مصطفیٰ۔ زندہ۔ بابے آدم دا جیلے فرشتیاں مٹی چوائی۔ ہاں۔ آکھو جیلے آکھیا با اللہ پاک نے، جبریل ونڄ مٹی چا آ۔ او آیا مٹی چاوݨ، مٹی آکھیا رب کیا کریندے؟ او آکھے وجود بݨیندے بابے آدم دا۔ او آکھے میں سݨی ٻیٹھی ہاں، جیڑھا آکھیا منیسی، اوکوں تاں جنت ݙیسی، تے جیڑھا نہ سنڄݨیسی۔ نہ سنڄݨیسی، اوکوں دوزخ سٹیسی۔ میں سڑݨ نی چاہندی، مٹی نہ چا، ول ونڄ۔ میں تیکوں واسطہ ݙینی آں، مہربانی کر ہٹ ونڄ۔ آکھو جبریل ول آیا۔ اللہ فرمایا، مٹی کیوں نی چائی؟ ڄݨے بڑے منتاں سماجتاں کریندی ہئی، تیرے واسطے ݙیندی ہئی، میں خوف اچ آ ڳیاں، ݙر ڳیاں۔ آ فرمائے، میکائیل آ توں ونڄ۔ سبحان اللہ۔ او آیا، اوں آکھیا، اے تہاݙا وݙا آئی، او ہٹ ڳئے۔ توں ہی کرم کر، مہربانی کر، ٹل ونڄ میݙے توں، مٹی نہ چا۔ اوں دھاڑ دھاڑ کیتی، او ہٹ ڳیا، اسرافیل ہٹ ڳیا۔ چھیکڑ اچ آیا عزرائیل۔ واہ، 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 واہ۔ میں آکھیا، او مٹی آکھیا، ترائے ول ڳن، ہٹ ونڄے آ، مٹی نہ چاویں آ۔ اوں آکھیا، توں بھاویں رو پئی، بھاویں کجھ کر، میں مٹی چیساں۔ اوں زمبا ماریا، مٹی چا ݙتی۔ اللہ دی بارگاہ وچ ڳیا۔ اللہ فرمایا، تیکوں زمین کجھ نہ آکھیا؟ اوں آکھیا، ݙاڈھا منتاں کریندی رہی ہے، روندی رہی ہے، پر میں نی منی اوندی ڳل۔ اللہ فرمایا، ول موت تے تیکوں کھڑیساں، جو کوئی روندا راہسی، کوئی منتاں کریندا راہسی، توں روح قبض کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایویں ہر کوئی نہیں کریندا۔ روح قبض کر گھنسیں بابے آدم دا۔ فرشتیاں سݨائے ذرا، بڑی لمبی ڳالھ ہے، میں محبت دی ڳالھ آ ڳئی تو سݨاوݨ پئے ڳیا۔ آکھو اللہ تعالیٰ فرمائے جتے مینہ وساؤ۔ 39 ݙیہاڑا مینہ بندے تے، بابے آدم دے وجود تے 39 ݙیہاڑا وسدا ریہے، غم دا، فکر دا، حسن دا اے مینہ اٹھے ہر رنگ دا، چلہیویں ݙیہاڑے خوشی دا مینہ اٹھے۔ کیا بات۔ بندے دے وچ 39 حصہ غم ہے، فکر ہے، ہک حصہ خوشی ہے۔ بے شک۔ ہک حصہ۔ درود پاک پڑھ، حضور دی ذات تے درود۔ انہاں وجود بݨایا، پیر بݨائے، ہتھ بݨائے، ٻاہیں بݨایا، جݙݨ واری چہرے دی آئی ہے، نک بݨاون تاں منہ مل ونڄے، منہ بݨاون تاں اکھ مل ونڄے۔ پچھوں ہک سوراخ ہے، اڳاں پنج ہن۔ پچھوں ہک، موہری ہک ہے، پچھوں ہکا کھڑی ہے۔ کن ای ہوندے وچوں، اکھ ای ہوندے وچوں، نک ای ہوندے وچوں، منہ ای ہوندے وچوں۔ کیا بات، کیا بات۔ ول ٻئی ڳالھ ہے جو ایندا ذائقہ ٻیا ہے، ایندا ذائقہ ٻیا ہے، ایندا ذائقہ ہے، پچھوں ہکو منڈھ۔ ذائقے تبدیل ہن۔ کیا بات، کیا بات۔ میں کہ مولا ساݙے کول چہرہ نہیں جڑدا۔ کیا بات۔ میݙے رب فرمایا، چہرہ ہے ہی میݙے کیتے، جڑیساں میں رب آپ۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ رب اپݨی دست قدرت دے نال چہرے کوں جوڑیا۔ تے ایویں جوڑیا، رب متھے تے ہتھ رکھیا، فرمایا، متھا اپݨی عبادت کیتے بݨائی وینا۔ کیا بات ہے۔ خیال کری، عبادتاں ڈھیر ہن، پر نماز توں ساریاں تلے۔ جیڑھا نماز نہ پڑھ سڳے، او شودا تاں بے نصیب تھیا۔ اللہ نصیب جوڑے۔ جیڑھے ویلے میݙے پاک شمر آکھو ایویں چھک کے آیا کھڑا خنجر۔ پچھے امام حسین کݙے آئیں؟ اوں کہ تہاݙا سر جدا کرݨے، میں انعام گھنݨے یزید کولوں۔ فرمائے نے کھڑ ونڄ، تیں وی انعام گھنݨے، میں وی انعام۔ تیں سر کٹ کے گھنݨے، میں سر ݙے کے گھنݨے، پر میکوں رک ونڄ نماز۔ میں کہ سوہݨا، ہݨ تاں زخماں نال ٻیٹھے وے۔ اتی تیراں دے زخم، اتی تلواراں دے زخم، ہݨ کوئی نماز تساں پڑھ سڳدے ہو؟ موت دے قریب آ ڳئے وے۔ فرمائے نے، او شمرا، نماز نہ ہوندی، میں مدینہ چھوڑ کے کربل نہ آندا۔ وے نماز نہ ہوندی تاں میں آکھو علی اکبر جیہے پتر 18 سال دے نہ کوہیندا۔ او کملا، سارا کنبہ قربان کرائی وینا، نماز تے قرآن بچائی ویندا۔ پر اڄ سانگ تے قرآن ہی سݨیساں، نانے دی امت کوں نماز ہی پڑھ کے ݙکھا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ ایویں دین آیا۔ مُل کائنی لڳا کھڑا۔ مُل کائنی لڳا کھڑا۔ کملیا، جݙاں 10 دی رات آئی، کربل وچ 10 دی رات آئی ہے۔ ڈھلی رات محرم والی، جݙاں سادات دے در تے وے دلال قضا دے ہوکا ݙتا، ہر مستور دے در تے۔ ہر مستور آئی جنس پیش کیتی، تے کھڑا رہیا دلال چپ کر کے، پر واحد نیر دلال دے پئے، جݙاں دید پیوس علی اکبر۔ کیا بات۔ دلال رو ݙتے، او قضا دے دلال ہی رو ݙتے۔ ہاں، اوہی رو پئے، میں کہ واہ، واہ علی اکبر۔ ہو، خدا دی قسم ہے مسلمانو، اڄ دنیا 40 سال کربلا توں بعد مڑ کے تے میݙا پاک زین العابدین رت رنے۔ قال الباقر، آپ دے پتر دا ناں ہے باقر۔ قال الباقر، فرمیندے، رأیت ابی کان یبکی لیلا و نہارا، میݙے بابے کوں کئی ایہو جہی بیماری آئی جو ہر ویلے نہر ہنجھو دی جھر۔ ہک ݙینہ عرض کیتم، لم تبکی یا ابی۔ امام باقر فرمیندے، میں ہک ݙینہ بابے کوں عرض کیتی، میں آکھیا، لم تبکی یا ابی، بابا، ایݙی گریہ کیوں؟ ایݙی گریہ کیوں فرمیندو؟ ہر ویلے دریا ہنجھو دے وہیندو۔ ایویں میݙے بابا ݙیکھ کے آہدے، وے پترا، نہ جو ہاویں رلے، تاہوں پچھویندو۔ جیڑھا کجھ میں ݙٹھے تساں ݙیکھ پاؤ ہا، ساری عمراں میݙے رلے نیر وہاؤ ہا۔ ساری عمراں میݙے رلے نیر وہاؤ ہا۔ جݙݨ پاݨی پینا، اصغر دی تریہہ یاد کرے۔ میں رب نواز دی سنت ادا ٻیٹھا کرینا، میکوں آہدا ساݙی قوم سواݨیاں دی ہے، اے شہادت سݨدن۔ کیا بات۔ ٹھیک ہے، توں ٻے وعظ کرے نے، ساکوں شہادت سݨ۔ آپ آہدا، ساکوں شہادت سݨوائی کر، اساں قومی شے تے خوش تھیندے ہیں۔ کیا بات۔ خوش تاں ہر کوئی تھیندے، حضور دا غلام کوئی ہووے۔ بے شک، بے شک۔ او درود شریف پڑھو، درود شریف پڑھو۔ خدا دی قسم ہے، امام باقر فرمیندن، لم تبکی یا ابی، عرض کیتم، بابا، ایݙی گریہ ہر ویلے کیوں فرمیندو؟ ہر ویلے دریا ہنجھو دے وہیندو۔ آہدے، وے پترا، نہ جو ہاویں رلے، تاہوں پچھویں۔ جیڑھا کجھ میں ݙٹھے تساں ݙیکھ پاؤ ہا، ساری عمراں میݙے رلے نیر وہاؤ ہا۔ جݙݨ پاݨی پینا، میکوں اصغر دی تریہہ یاد آندی ہے۔ جݙݨ میں اڳوں بسترے پچھے ݙیہداں، ول میکوں قاسم دی سیج یاد آندی ہے۔ او یاد آویم یار دے رلڑے، یاد آویم یار دے رلڑے، پویم کروپ کللڑے۔ نہ او نقش بھلدن، نہ بھل سڳدن۔ اللہ تہاݙا رل ٻہݨا قبول کرے۔ آمین۔ اللہ رب نواز دی قبر کوں نور علی نور کرے۔ آمین، آمین۔ اوندے تریجھے تے وی پاکاں دا ذکر کھڑا تھی۔ کیا بات ہے، بہت بڑی خوش نصیبی۔ بے شک۔ سݨ وے، خدا دی قسم ہے، سݨ۔ دل امام باقر فرمایا، ابا، ول اتنی گریہ کریندے وے؟ فرمائے نے، پترا، او نہ نقش بھلدن، نہ بھل سڳدن۔ بے شک۔ میں کہیا، ابا، کیا ہئی؟ آپ فرمیندن، جݙاں میݙے مونڈھے مہار آئی، میݙی شام توڑی پیدل رفتار آئی، اڳوں سر نیزیں تے محبوبیں دا سوار آئی، ول میݙی قدم قدم تے نکلدی در توں پکار آئی، ول منہ کرینا ہم مدینے دو۔ تے آہدم، او باد صبا ونڄ ساوے روضے تے آکھیں، کوئی اکھ وچ نیر نسی، کوئی انگ نسی خالی، جیندے وچ لکھ لکھ تیر۔ باجھوں ذات تہاݙڑی دے، ٻیا کوئی سنگ سیر نسی۔ سید کوں ہن فوق گھڑے، کوئی طاقت تے تقریر۔ کیا بات، کیا بات۔ فرمیندے، میں رک رک ویندا، سید قدم چیندا ہا، شام دے پندھ کریندا ہا، ول رک رک ویندا ہا، ول نانے کوں سݙ مریندا، نانا دردیں ساکوں ماندا کیتا۔ او نانا دردیں ساکوں ماندا کیتا، درد ونڈاؤں کوئی ہووے، رووݨ وچ امداد ݙیوے، ٻہہ ساݙے رلے رووے۔ مینہ وسدن اتھاں موتیاں دے، ٻیٹھا ہار ہنجوں دے۔ پووے۔ شالا پاک مدنی آ ݙکھڑے ساݙے دھووے۔ اتھوں معلوم ہے دین سکھا نی آیا، خرچ تھئے سادات دا۔ مسلمانو، کلمہ پڑھ ودا خوش تھیندیں۔ تے تیکوں بے مل اسلام ݙہی ڳئے۔ اسلام دی قدر حسین توں پچھ، کیا خرچ حسین دا تھی۔ کیا بات۔ ہائی پھلدا پھلدا باغ نبی دا، تے ہک پل وچ یار کٹی ڳئے۔ ہک گل ہا بند برقاں وچ، جیڑھا تیراں دا پاݨی۔ 10 دی رات کوں میݙا سخی حسین ایویں خیمے دا دورہ کیتے۔ خیمے دے وچ بھوندے ودے ہن، کہیں خیمے وچ الرحمن دی آواز آئی، کہیں خیمے وچ یاسین دی آواز آئی۔ یزیدیاں نے ہک، ابن سعد نے ہک جاسوس بھیڄے، ونڄ ݙیکھ حسین دے خیمے وچ کیا پیا تھیندے، کل جنگ کرنی ہے، کوئی تیاری پئے کرینن۔ جݙݨ آئے قاصد، کن لا تے یاسین۔ سبحان اللہ۔ رو پئے قاصد، ول ول ڳئے، آہدے او یزید تے او ابن سعد آ، جیڑھے خیمے وچ ڳیاں، کہیں وچ الرحمن پئی پڑھیندی ہئی، کہیں وچ یاسین پئی پڑھیندی ہئی۔ پر میں رو ݙتے قرآن سݨ کے، دشمنی عداوت ہک بنے، پر حسین دی تلاوت۔ کیا بات۔ دشمنی من ڳئے۔ ایویں میݙا پاک حسین خیمے بھوندا ہے۔ ول بی بی زینب پاک دے خیمے جا کھڑے، بی بی قرآن ٻیٹھی پڑھدی ہے۔ ایویں ݙٹھے عکس پئے بی بی کوں، بی بی قرآن ٹھپے۔ فرمائے نے، ویرا ویلا آوݨ دا نہیں، کیویں آئی؟ ہاں، اے ویلا آوݨ دا نہیں۔ کیویں آئے؟ آہدے بی بی، تیݙے نال ہک ڳالھ کرنی ہئی، تاہیں آیاں۔ میکوں پہلے اے ݙس، قرآن چوکھا پڑھی، نفلی چوکھا پڑھے نی؟ آہدے او ویرا، تیݙے منہ دی قسم ہے، میں قرآن دے ختم تاں 70 کیتی ٻیٹھی ہاں، پر نفلی یاد۔ اللہ اکبر۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان اہل بیت۔ 70 قرآن دا ختم۔ اے بندے آہدے ہوسن کیویں ہک رات وچ کر گھدا۔ علی او ہا جیڑھا ہک رکاب توں ٻئے رکاب دے وچ قدم ولاوے ہا، ختم قرآن دا۔ بے شک، کیا بات۔ تے جیڑھے ویلے آکھو میݙے پاک محبوب کوں لوکاں ݙسایا، سوہݨا علی ایویں کریندے، ہک ختم رکاب توں ٻئے رکاب توڑ کر چھوڑیندے۔ آکھو میݙے محبوب ہک ݙیہاڑے پچھیا، علی سچی ڳالھ ہے؟ آہدے سوہݨیا ایں کول زیادہ تھی ویندے، جݙݨ میں گھوڑے تے سوار تھینا، اوں ویلے میݙی لوں لوں قرآن پڑھݨ پئے ویندی۔ کیا بات۔ لوں لوں قرآن پڑھ۔ بہرحال آکھو میݙے پاک حسین پچھے بی بی، ویں کہ ݙس کئی ڳل ہے؟ آہدے تیݙے سر برقع امڑی دا، امڑی دا، تے میݙے سر نانے دا تاج اے۔ اساں وارث ہیں بی بی دین دے ݙوہیں، ساݙے ڳل دین دی لاج۔ او تیݙے سر برقع امڑی دا، تے میݙے سر نانے دا تاج اے۔ اساں وارث ہیں دین دے بی بی، ساݙے ڳل دین دی لاج اے۔ منگ دعا اللہ پاک کنوں، تے نہ تھیوں کہیں دے محتاج۔ کل میں سر ݙینا، توں صبر کریں۔ بھیݨ کوں صبر کھڑا ݙیویندا۔ میں سر ݙینا، توں صبر کریں، ایہو دین دا خاص علاج۔ دین دا خاص۔ کئی بھیݨ گوارا نہیں کر سڳدی، تے سامݨے کسݨ بھرا دا۔ توڑے جیݙی پردے داری ہووے، نہیں رہندا ہوش ردا دا۔ 70 قدم دی وتھ ہائی، تے ریہا کسدا چن زہرا دا۔ واہ حوصلہ نہیں قدم خیمیوں ٻاہر آیا، واہ حوصلہ عون دی ماں۔ ݙیہدی رہی ہے بھرا۔ او علی دی دھی آئی، او علی دا پتر آ۔ میݙے حسین کوں جلے شمر بے ایمان نے تلوار رکھی ہے نا، میں خیمے دو ݙٹھے نے۔ ہتھ جلے موت آندی ہے، سڄݨ ݙیہدا ہے، ڳل سمجھدے؟ اے ملک جلے چھڑیندے ہے، قانون میݙے رب دی قدرت دا ہے۔ نہ تیݙے وس ہے، نہ میݙے وس ہے۔ پر اولاد کیتے نکھیڑے وچ نبی رو، نکھیڑا اوکھا ہے، وچھوڑا اوکھا ہے۔ اللہ تعالیٰ رحمت فرماوے، ازماوے نہ کہیں کوں۔ پر نکھیڑے تھی جیڑھے سینے تے لیٹدن، نکھڑدے ہی رہندن، وچھڑدے ہی رہندن۔ اے قانون لݙ ڳئے دلدار دلیں دے، ہائی نال جنہاں دے رلا۔ آپ ونڄ اٹھے وچ رنگ محلاں، ساکوں چھوڑ کے کر ڳئے کلھا۔ نہ کوئی حال ݙیوے، نہ کوئی حال گھنے، نہ کوئی دل دی تسلا۔ بس یار فریدا ڄل ملسوں، جݙاں سانگ بݨیسی۔ رتوں ولدیاں ول آندن، ݙینہہ ول آسن، مہینے ول آسن۔ اڳوں ایویں ول آسن، رتوں ولدیاں ول آسن، ڳئے سڄݨ ولا نی آندے۔ کئی ایجھے ملک تے ڳئے ہن، نہیں آئے پیغام جنہاں دے۔ او ساکوں وسدے ویلے نہیں بھلدے، ستوں نکھڑ ڳیاں سدراں دے۔ آزاد حیاتی مک ویسی، نہ ویسن درد سڄݨاں دے۔ حیاتی ساݙی مک ویسی، درداں دے، سڄݨاں دے درد نہ ویسن۔ درود شریف پڑھ۔ کیا بات۔ درود شریف پڑھ۔ کیا بات ہے۔ 1:15۔ ماشاءاللہ۔ حسینی ہے، اساں حسینی ہے، یزیدی نسے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ خیال کر، تھوڑا جیہا اوکھی ڳالھ ٻیٹھا کرینا۔ حسین نماز زخماں نال پڑھیے۔ رب رب کرنا سوکھا ہے، رب دا بݨنا مشکل۔ بے شک۔ 72 لاش ہووے وچ خیمیاں دے، ول چپ کر ونڄݨا مشکل۔ ڳل سمجھے نا؟ رب رب کرنا سوکھا ہے، رب دا بݨنا مشکل۔ 72 لاش ہووے وچ خیمیاں دے، ول چپ کر ونڄݨا مشکل۔ جیڑھی بھیݨ دا ویر بے کفن ہووے، اوندا شام دو ونڄݨا مشکل۔ کوئی خیال کر، انہاں لوگاں کتنا امتحان ݙتے، پر خدا دی قسم ہے، میݙا سخی حسین جلے شمر کوں آکھے، شمرا کھڑ، میکوں نماز پڑھݨ ݙے۔ اڳوں شمر نہیں رکیا۔ آپ فرمائن، او کملا، ساݙی طاقت نہیں ڄاݨدا، اے تاں میں رب دے امتحان اچ وداں، نہ تاں ساݙے کول امامت دی طاقت ہے، میں ہݨے ازما۔ ہک جن ہے بڑا طاقتور۔ جلے ٻیٹھا نا حسین کربلا دے میدان، جن بڑی طاقت والا ہا۔ اوں آکھیا میں علی دا مرید ہاں۔ تسے ٻال کہا چھوڑے نی۔ ہݨ آپ ہی تسا شہید پیا تھینے۔ ساکوں اجازت ݙے چا، تیݙی جا تے جنگ اساں لڑدے ہیں۔ آپ وی ݙٹھے نے، فرمائے نے چوکھی طاقت رکھدے ہو؟ کہ سوہݨا جن آئے، اساں ہݨے سب اݙا ݙیوں۔ آپ فرمائے نے، میری در تے تلوار چا ݙیوں، تلوار چا ݙتی ہے۔ آپ ایویں کربلا دی زمین تے رکھی ہے، ایویں سدھی کیتی نے، اڳوں اوندی نوک اسمان نال ونڄ رلی ہے۔ فرمائے نے، او جنگ کرنی ہووے ہا تاں تلوار ایں چا کروں ہا، ایں۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ جنگ نہیں کرنی، اڄ نانے دا دین بچاوݨ۔ کیا بات ہے۔ وعدہ کر رہے ہیں۔ حالانکہ جبریل سفارش کر کرے کہ مولا، ایندے اماں دیاں چکیاں اساں چلیندے رہ ڳئے ہیں، قرآن دے لوریاں اساں سݨیندے رہ ڳئے ہیں، پینگھے دے ݙوریاں اساں چھکیندے رہ ڳئے ہیں، قرآن سݨیندا رہ ڳیا۔ ایویں نانا میݙا، نانا کوئی آئے نا، بی بی فاطمۃ الزہرا دے گھر میݙے محبوب آئے تے ٻیٹھی مونجھی۔ او کہ پتر خیر ہے، کیوں مونجھی ٻیٹھی؟ او کہ تیݙے نواسے رٹھے کھڑے۔ کیوں ڄݨے جوڑے نویں کھڑے منگدن۔ آپ فرمائے نے، اے جنت دے سردار ہوون تے جوڑیاں دی کوئی تھوڑ ہے؟